Sukkur ۾ Asifa Bhutto Zardari all Sindh women hockey tournament شروع ٿي ويو. Divisional commissioner Fayaz Hussain Abbasi, additional commissioner Amir, assistant commissioner صوبائي فلڪ رائو، سکر پريس ڪلب جي صدر آصف ظهير خان لوڌي افتتاح ڪيو. وومين هاڪي ٽورنامينٽ ۾ لاڙڪاڻو، ڪراچي، حيدرآباد جي ٽيمون کٽي ويون. ٽورنامينٽ جي شروعات ۾ سکر ۽ لاڙڪاڻي جي ٽيمن وچ ۾ مقابلو ٿيو. لاڙڪاڻي جي ٽيم ٻن گولن سان سکر کي هارائي ڇڏيو. ڪراچي جي ٽيم ٽن گولن تان نوابشاهه جي ٽيم کي هارائي ڇڏيو. جڏهن ته حيدرآباد جي ٽيم ميرپورخاص کي ٻن گولن تان شڪست ڏني. تقريب ۾ additional commissioner Amir Ali, Sukkur press club جي صدر آصف ظهير خان لوڌي، اسسٽنٽ ڪمشنر ثوبيه فلڪ رائو، امداد بوزدار، سيد احقر Rizvi, deputy director sports Sukkur division Mir Muhammad Kalhoro, Arif Mahmood, Rizwana Chachar, Saira Bhatti ۽ ٻين شرڪت ڪئي. سکر ڊويزنل جي ڪمشنر فياض حسين عباسي چيو ته وومين هاڪي ٽيمن کي هر ممڪن سهڪار فراهم ڪيو ويندو ته جيئن اهي رانديگر ملڪي توڙي پرڏيهي ميدانن ۾ بهترين ڪارڪردگي ڏيکاري سگهن. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين.